دۆلىتىمىز، پىدا بولسۇن جېنىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر بولدۇق ئازاد بىز. قەلبىمىزدە بار بولغاچقا، ئېتىقاد ئىمانىمىز. ئاتىلارنىڭ جانلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. نەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقلالىمىز. ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، سىلەرمۇ بىلىسىلەر، ئۈچ چوڭ ئورگاندىن تەركىب تاپقان. بىرسى قۇرۇلتاي رەئىسلىكى، بىرسى قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتى ۋە قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى. بۇ نۆۋەتلىك قۇرۇلتايغا بۇنىڭ قۇرۇلتاي فوندىمۇ قوشۇلۇپ، بۇ تۆت ئورگان، تۆت چوڭ ئورگاندىن تەركىب تاپقان بولدى. بىزنىڭ قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى شۇ قۇرۇلتاينىڭ ئالىي سوتى. ئۇ مۇستەقىل بىر ئورگان. ئۇنىڭغا بىز ھېچقانداق قۇرۇلتاي تەپتىش ھەيئىتىنىڭكى بۇ نېمىسىگە ھېچقانداق دەخلى تەرۇز قىلمىدۇق ۋە قىلمىدۇق ھازىرغىچە. قىلمايمىز زاتەن، پىرىنسىپ جەھەتتىن بۇلار مۇستەقىل ئۆز ئالدىغا پائالىيەت ئېلىپ بارىدۇ. تەپتىش ھەيئىتىمۇدىكى ئۈچ قېرىندىشىمىز، بىر باش تەپتىش، ئىككى مۇئاۋىن باش تەپتىش ۋە باش تەپتىش قېرىنداشلىرىمىز بار. مەيلى ئابلىكىم باش تەپتىش بولسۇن ۋە ياكى پەرھات ياقۇپ مۇئاۋىن باش تەپتىش قېرىندىشىمىز بولسۇن ۋە ياكى مۇئاۋىن باش تەپتىش پولات سايىم بولسۇن، ھازىرغىچە 4 يىلدىن بۇيان بىر تىيىن ھەق ئالماي، ئىشتىن ئاشقان ۋاقتىدا بۇ ئۆزىنىڭ پىداكارلىقىنى كۆرسىتىپ، قۇرۇلتاينىڭكى مۇشۇ تەپتىش خىزمەتلىرىنى ھازىرغىچە ناھايىتى ئىزچىل، ئەستايىدىللىق بىلەن ناھايىتى تەپسىلىي داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. مەن قۇرۇلتاي نامىدىن تەپتىش ھەيئىتىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئەمدى ھازىر قۇرۇلتاي تەپتىش ھەيئىتى بىزنىڭكى، بايا بىز قۇرۇلتاينىڭكى رەئىسىمىز بولسۇن، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى بولسۇن، مەن بولاي ۋە ياكى فوندا جەمئىيىتى بولسۇن، بىز خىزمىتىمىز ھەققىدە دوكلات بەردۇق. مالىيە كىرىم چىقىم ھەققىدە دوكلات بەردۇق. ئەمدى تەپتىش ھەيئىتى بىزگە قانداق باھا بېرىدۇ؟ چىقىتىلامدۇ، تەنقىدلەمدۇ، ماختامدۇ؟ بىز بىلمەيمىز ھازىر. ئىنسابىغا باغلىق. باش تەپتىش ئابلىكىم ئىدرىس ئەپەندىمنى تەكلىپ قىلايلى. بىر قۇرۇلتاينىڭكى تەپتىش خىزمەتلىرى ھەققىدىكى دوكلاتنى تەقدىم قىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ھەر بىرىڭلار شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى پارلامېنتى ئەزالىرى. سىلەرگە بىز قۇرۇلتاي نامىدىن ھېساب بېرىمىز. سىلەر كېلەركى قېتىمقى قۇرۇلتاي رەھبەرلىرىنى سايلايسىلەر، يەنى ئىشقا ئالىسىلەر. سىلەر بۇ قۇرۇلتاينىڭ ئىگىسى، سىلەر خەلقىمىزنىڭ ئىگىسى. بىز سىلەرگە بۇ ھەقتە دوكلاتىمىزنى بېرىمىز. مەن سەھنىگە مۇئاۋىن تەپتىش پەرھات ياقۇپنى تەكلىپ قىلىمەن. پەرھات ئەپەندىم، سىز ما تەرەپكە ئۆتسىڭىز. خوش، قۇرۇلتاينىڭكى ۋاكالەتچى تەپتىشلىرىدىن ئۆمەرجان ئىمىننى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئۆمەرجان ئىمىن دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنىڭ تەپتىشى بولغان، باش مۇپەتتىشى بولغان. بۇ ئىشنىڭ ئەھلى بولغان قېرىندىشىمىز. يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەپتىش ھەيئىتىنىڭ ۋاكالەتچىسى تەپتىش نۇرئەخمەت تۇرسۇن ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. نۇرئەخمەت تۇرسۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى فوند مۇدىرى بولغان. ئەپسۇس، قېرىندىشىمىز پولات سايىم ئارىمىزدا بولالماي قالدى. كېسەل ۋە بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمەي قالدى. كۆرگىنىڭلىدەك، بۇ يىغىن ئېچىلدى، ئەتىگەندىن بېرى ئاڭلاۋاتىمىز. سىلەر چاۋاك چېلىۋاتىسىلەر، بىز تەپتىشتىكىلەر بەزى مەسىلىلەرگە ئېچىندۇق. ئاغزىمىزدىن چىققان گەپنى ئويلاپ قىلمىساق، ئالغان قەدىمىمىزنى ئۆلچەپ قىلمىساق، دۈشمەن بىزگە ئىشلىتىدىغان گەپ-سۆزلەر بولىدۇ. مەيلى ھەرىكەتتە بولسۇن، پىكىردە بولسۇن، سۆزدە بولسۇن. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي ھاكىمىيىتى. بىزنىڭ مىللىي مەنپەئەتىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلالىيىتىنى قايتۇرۇۋېلىش. ئۇنىڭدىن باشقا دەردىمىز يوق. بىزگە مەيلى ئىجابىي، مەيلى تەنقىدىي پىكىر بەرگەنلەر بىزنىڭ دوستلىرىمىز ھېسابلىنىدۇ، بىزنىڭ قېرىنداشلىرىمىز ھېسابلىنىدۇ. مەلۇم بولغىنىدەك، بۈگۈنكى تەپتىش دوكلاتى بۇرۇنقى باشقا پائالىيەتلەرگە ئوخشاش تور ئارقىلىق دۇنيالارغا تارقىتىلىۋاتىدۇ. ھەر قايسى دۆلەتلەرنىڭ پارلامېنت ئەزالىرىنىڭ ئوچۇق دېيەلەيدىغان گەپلىرى بار. بولۇپمۇ بىزگە ئوخشاش، تەپتىشكە ئوخشاش مەخپىي مەلۇماتلىرى بار. ئىنچىكە مەسىلىلەرگە قارايدىغانلارنىڭ مەلۇماتلىرى بار ۋە ئۇلارغا ئالاھىدە پارلامېنتىدا بىر گۇرۇپپا قۇرۇلۇپ، يېپىق دوكلات بېرىدۇ. بىز ئىككى دوكلات بىلەن كەلدۇق. بىرى ئوچۇق دوكلات، بىرى يېپىق دوكلاتىمىز. بىز ھازىر سىلەرگە ئوچۇق دوكلاتىمىزنى سۇنماقچىمىز. دوقنىڭ 6-نۆۋەتلىك پەۋقۇلئاددە قۇرۇلتىيى ئۆتكۈزۈلگەن 2017-يىلى مىللىتىمىزنىڭ بېشىغا ئېغىر بالايى قازا ياققان، جازا لاگېرلىرى قۇرۇلۇپ، مىليونلىغان قان قېرىنداشلىرىمىز ئەركىنلىكىدىن، كىشىلىك ئىززەت ھۆرمىتىدىن، ئىنسانلىق غۇرۇرىدىن مەھرۇم قىلىنغان، شەرقىي تۈركىستان زېمىنى ئوچۇق زىندانغا ئايرىلغان، قىزىل قىيامەت داۋام قىلغان مۇشۇنداق بىر پەيتتە، خەلقىمىز، مىللىتىمىز سۈپىتىدە يوقىتىش پاجىئەسىگە دۇچ كەلگەن بىر يىل بولغان ئىدى. ئاشۇنداق ئېغىر سىناقلارغا تولغان بىر مەزگىلدە دوقتىن ۋەزىپە ئېلىپ، ئۆزىمىزنىڭ مىللىي ۋە ئىنسانىي بۇرچىنى ئادا قىلىش بىزنىڭ زىممىمىزگە چۈشكەن بىر مەجبۇرىيەت بولۇپ قالدى. 6-نۆۋەتلىك قۇرۇلتايغا قاتناشقان 100دىن ئارتۇق ۋەكىللەر قۇرۇلتاينى كىرىزىستىن قۇتۇلدۇرسۇن، قۇرۇلتاينى مىللەتنىڭ بىر بايرىقىغا كەلتۈرسۇن، قۇرۇلتاينى دەردىمىزگە دەرمانغا ئايلاندۇرسۇن، قۇرۇلتاينى ۋەتەن ئازادلىقىنىڭ بىر مەركىزى ھالىغا كەلتۈرسۇن دەپ، بىزگە ئىشىنىپ، تەپتىشلىك ۋەزىپىسىنى بىزگە تاپشۇردى. مەن ئابدۇلھەكىم ئىدرىس، پەرھات ياقۇپ ۋە قېرىندىشىمىز پولات سايىملار مىللەتنىڭ ئۈمىدىگە بىنائەن بۇ ئېغىر يۈكنى زىممىمىزگە ئالدۇق. ئالدۇق ۋە ئۇنىڭ ھۆددىسىدىن لاياقىتىدە چىقىش ئۈچۈن باشتىن باشلاپلا مەنتىققە، رېئاللىققا ئۇيغۇن پىلان پروگراممىلار بىلەن ئىش تۇتۇشنىڭ كويىغا كىردۇق. 4 يىللىق تەپتىشلىك سەپىرىمىز قىيىن بىر زاماندا، قىيىن بىر ئۆتكەلدە بىلەن باشلاندى. دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاينىڭ ئەڭ يۈكسەك نازارەتچىلىك ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن، 6-نۆۋەتلىك دوقنىڭ تەپتىشلىك خىزمىتىنى پىرىنسىپال، كەسكىن، ئەتراپلىق ھەم ئۈنۈملۈك ئىشلەشكە تىرىشتى. ئەينى چاغدا ئىقتىسادىي جەھەتتىن ئاجىز، تەشكىلىي جەھەتتىن چۇۋۇلاق، كىرىز ئىچىدە قالغان بۇ تەشكىلاتنىڭ ھاياتىنى كۈچكە ئىگە قىلىش، تانكىغا ئوخشاش مۇستەھكەم قىلىش، قېرىنداشلىق رىشتىسىنى بىر-بىرىگە باغلاش ئۈچۈن تەپتىش ھەيئىتى قولىدىن كەلگەننى قىلدى. قېرىنداشلىرىمىزنىڭ بىر-بىرىگە ياخشى گەپلىرىنى قىلدى. ئارىدىكى شىكايەتلەرنى يوشۇرۇۋەتتى. ئىتتىپاقلىرىمىزنى كۈچلەندۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن پۈتۈن ئىمكانىيەتلەرنى قىلدۇق. داۋانىڭ ئېھتىياجى يۈز خاتىرىسى ئۈستىدىن ئورۇنغا قويدى. مىللىي مەنپەئەتنى شەخسىي نوپۇزىدىن مۇھىم بىلدى. مىللىي غايىگە بولغان ساداقەتتە ھېچكىمنىڭ كۆزىگە قارىمىدى. توغرا بولۇش، ئادىل بولۇش، ھەقلىق بولۇش مىزانىنى تەۋرەتمەي ئىجرا قىلدى. بۇنىڭ ئۈچۈن تەشكىلىي ئىنتىزامدا، بىر، دوق تەپتىش ھەيئىتى نىزامنامىسى، دوق نىزامنامىسى بويىچە دوقتا ئېلىنغان تۈرلۈك قارارلارنىڭ ئىجرا قىلىنىش ئەھۋالىنى ئەستايىدىل نازارەت قىلىپ ھەم قەرەللىك تەكشۈرۈپ تۇردى. تەپتىش ھەيئىتى يەكۈن چىقىرىشتا ھەر قاچان ئۈچ تەپتىشنىڭ ئىككىسىنىڭ ماقۇللۇقى بىلەن بولدى. مەن باش تەپتىشتىن مەن قارار قىلىمەن دەپ تۇرۇۋالمىدىم. ئىككى، دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاي نىزامنامىسى بويىچە دوق رەھبەرلىرىنى ۋە ھەر قايسى ئورگانلارنىڭ خىزمەتلىرى، ئىنتىزام ئەھۋاللىرىنى نازارەت قىلىپ تۇردى. دوق رەھبەرلەردە مەسىلە كۆرۈلگەن ئايرىم پىكىرلىشىش ئارقىلىق مەسىلىنى ھەل قىلدى ياكى ھەل بولمىغان مەسىلىلەرنى ئىجرا ھەيئىتىگە قارار بېرىش ئۈچۈن، چارە-تەدبىر كۆرۈش ئۈچۈن سۇندى. ئۈچ، داۋا سېپىدىكى تۆھپىكارلارنى مۇكاپاتلاش تۈزۈمىنى يولغا قويغاندىن بۇيان، دوق تەپتىش ھەيئىتى قۇرۇلتاي تەۋەسىدىكى يەرلىك تەشكىلاتلار، دوق ۋەكىللىرى ۋە پائالىيەتچىلەرنىڭ ئىز-ئىشلىرىنى تەكشۈرۈپ، ئالاھىدە خىزمەت كۆرسەتكەن، تۆھپە قوشقان كوللېكتىپ ياكى شەخسىي قېرىنداشلارنى مۇكاپاتلاشقا سۇندى. بەزى مەسىلىلەرنىڭ ئالدىنى كۆرەپ تۇرۇپ، بەزى قېرىنداشلارغا مۇكاپات بېرىپ تۇرۇپ، قۇرۇلتايغا باغلاشقا تىرىشتى. تۆت، دوق تەپتىش ھەيئىتى جامائەتتىن كەلگەن ئەرز-شىكايەتلەرنى تەكشۈرۈپ، بىر تەرەپ قىلىشقا ئەھمىيەت بەردى. دوق رەھبەرلىكى ياكى ۋەكىللەرگە مۇناسىۋەتلىك مەسىلىلەر بولسا، تەكشۈرۈپ، ئېنىقلاپ، دەلىل-ئىسپاتلار ئاساسىدا چارە-تەدبىر قوللىنىش تەۋسىيەسىنى دوق رەھبەرلىكىگە سۇندى. دوق رەھبەرلىكى تەۋسىيە ۋە ئېنىقلىمىلارغا بىنائەن ئاخىرقى قارارنى ئۇلار بەردى. ۋە بىز كەلگەن شىكايەت، ئىنسانلارنىڭكى قىلغانلىرىنى قاتتىق مەخپىي تۇتتۇق. كىمدىن كەلگەنلىكىنى، نېمە ئۈچۈن دېگەنلىكىنى قۇرۇلتاي رەھبەرلىرىگە بىلە دېمىدۇق. دوق تەپتىش ھەيئىتى دوق ۋە دوق رەھبەرلىرىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي داۋاسى يولىدا دۇچ كەلگەن تۈرلۈك خەتەرلەرنىڭ ئالدىنى ئېلىپ، مىللىي داۋا خىزمەتلىرىنىڭ ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىشىنى كاپالەتكە ئىگە قىلىش ۋە پۈتۈن ئىمكانلىرى بىلەن دوقنىڭ سېپىنى مۇستەھكەملەشكە تىرىشتى. تەپتىش ھەيئىتى رەھبەرلىكنى ئىجتىمائىي تاراتقۇلاردىكى تالاش-تارتىش، جېدەل-ماجىرالارغا ئارىلىشىشقا تەكرار، تەكرار، ئارىلاشماسلىققا تەكرار، تەكرار ئاگاھلاندۇرۇپ تۇردۇق. بىز بىر نۇرغۇنلىغان قېرىنداشلار ياردەم قىلىپ، ئىجتىمائىي تاراتقۇلاردا بىرەرسى لايك قىلىپ قالسا، بىرەرسى بىر نەرسە قىلىپ قالسا، پىتنە-پاساتقا سەۋەب بولمىسۇن. بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي ھاكىمىيىتى، باشقا نەرسىگە بىز دىققىتىمىزنى چاچمايمىز دەپ، رەھبەرلىرىمىزنىڭكى ئىزلىرىنى داۋاملىق كۆزىتىپ تۇردۇق. ئالتە، دوق تەپتىش ھەيئىتى دوق رەھبەرلىرىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي داۋاسىدىن ئىبارەت بۇ مۇقەددەس كۈرەشكە دىققەت قىلىشقا تېگىشلىك ئامىللار، مەسىلىلەر ئۈستىدە پىرىنسىپال ئارخىپ تۇرغۇزدۇق. كەلگۈسى باش تەپتىشكە بۇ ئارخىپنى تاپشۇرىمىز. يەتتە، دوق تەپتىش ھەيئىتى ھەر 6 ئايدا ئېچىلىپ كەلگەن ئىجرائىي يىغىنىدا دوق ئورگان ۋە كومىتېتلىرىنىڭ خىزمەت پىلانلىرىنىڭ ئىجرا قىلىنىش ئەھۋالىنى ۋە ئىجرا قىلىنمىغان يەرلىرىنى كۆرسىتىپ، دوقنىڭ ئىمكانقەدەر پىلان پروگراممىلار بىلەن مېڭىشىنى دوق رەھبەرلىرىگە ئەسكەرتىشتىن ھارماي كەلدۇق. داۋاملىق دەپ كەلدۇق، پىلانىڭلار نېمە؟ بۈدجەڭلار نېمە؟ پىلان پروگراممىلار بىلەن ئىشلەڭلار، ئۆزەڭلار مەسئۇل بولغان ئىشنى قىلىڭلار دەپ. دوقتا خىزمەت قىلىۋاتقان رەھبەرلەرنىڭ كۆپچىلىكى مائاشسىز ئىشلىسىمۇ، مەسئۇل بولغان خىزمەت ۋەزىپىلىرىنى تولۇق ئىجرا قىلمىغىنىدا تەپتىش ھەيئىتىنىڭ تەنقىدىدىن خالىي بولالمىدى. بەلكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تارىخىدا تۇنجى قېتىم بولسا كېرەك، تەپتىش ھەيئىتى ئىجرائىيە يىغىنىدا رەئىسىمىزنىڭكى تەۋسىيەسى بىلەن ئىجرا ھەيئىتىدە ئىشلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ خىزمەتلىرىنى يۈزىدە باھالاپ ئۆتتۇق. سەككىز، دوققا قوبۇل قىلىنغان خىزمەتچى خادىملارنىڭ تاللىنىشى ئوچۇق ۋە تالانتىغا قاراپ ئېلىپ بېرىلغان. دوقتا ئىشلەۋاتقان خادىملارنىڭ ماھارىتى يۇقىرى، مائاشى تۆۋەن. خىزمەت بېسىمى ئېغىر، قىيىنچىلىقتا. مەن ئۆزۈم گېرمانىيەدە ئىندۇسترىيە كاۋفمان ئوقۇغان، ئىقتىساد سانائەت، ئىندۇسترىيال مېنېجمېنت ئوقۇغان ۋە بۇ بوغالتىرلىقنىمۇ قىلغان، بۇ مائاش قەغەزلىرىنىمۇ ئىشلىگەن. بەزى قېرىنداشلىرىمىزنىڭ مائاشى ھەقىقەتەن تۆۋەن. ئۇ مائاش گېرمانىيەدە ئەڭ تۆۋەن مائاشمۇ ئەمەس. شۇ مائاشقا ئىشلەپ كېلىۋاتىدۇ ۋە ئۇلارنىڭكى ھۆددىسىدىن چىقالمىسا ئېغىر سوراققا قېلىۋاتىدۇ. دوق فوندى مالىيە خىزمەتلىرىدە كۆرگىنىڭلاردەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ NED، قۇرۇلتاي فوندى ۋە باشقا يەردىكى كونتو ھېسابلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسىگە بىز قاراپ چىقتۇق. بىر، دوق تەپتىش ھەيئىتى دوقنىڭ مۇھىم خىزمەتلىرىدىن فوندى خىزمىتىنى تەكشۈرۈشتە چىڭ تۇتتى. ھەر 6 ئايدا بىر، يەنى دوق ئىجرائىيە يىغىنى ئېچىلىشتىن بۇرۇن، دوق باش ئورگىنىغا بېرىپ، ئۇيغۇرلۇق بەدەل پۇلى، ئىئانە ۋە باشقا مۈلۈكلەرنىڭ يىغىلىشى، ئىشلىتىلىشى مۇناسىۋەتلىك ئارخىپ ماتېرىياللارنى تەپسىلىي تەكشۈرۈپ، ئىجرا يىغىنىغا سۇندى. تەپتىش ھەيئىتى فوندىنىڭ مالىيەنى تۇتۇشتا كۆرسەتكەن تىرىشچانلىقىنى ۋە تەپتىش ھەيئىتىنىڭ تەۋسىيەلىرىنى نەزەردە تۇتۇپ ئىش ئېلىپ بارغانلىقىنى تەقدىرلەيدۇ. بىز فوندىغا رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. قاچان كونترول قىلىمىز، قانداق كونترول قىلىمىز دېسەك، دەپتەرلىرىنى ئوچۇق تۇتتى. ۋاقتىمىز بار دېدى. بىزگە بۇ پۇرسەتنى، ئىمكانىيەتنى يارىتىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن دوق فوندىغا تەپتىشىمىزنىڭكى تەقدىرى بار. رەئىسىمىز دېگىنىدەك، بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ ئالدىدا بىر ھەپتىلىك تەكشۈرۈش ئېلىپ باردۇق. بۇ پەقەتلا بۇ يەردىكى دوسيەلەر. ئەمما بانكا ھېساباتلار بار، كومپيۇتېرلاردا ئېلىنغان ھېساباتلار بار. بۇ ھېساباتلار ئۇيغۇر خەلقىگىلا بېرىلمەستىن، بەلكى گېرمانىيەدە ئەنگە ئېلىنغان تەشكىلات بولغانلىقىمىز ئۈچۈن گېرمانىيە فېدېرال ھۆكۈمىتىگىمۇ جاۋاب بېرىلىدۇ. NEDدىن ئالغان پۇل NEDگە بېرىلىدۇ. بۇ كونتىلارنىڭ ھەممىسىگە قاراپ، ئېنىقلاپ، بەزى ھۆججەتلەرنى تەكشۈرۈپ چىقتۇق. ئىككىنچى، دوق فوندى ئىقتىساد توپلاش خىزمەتلىرىنى ياخشى ئېلىپ بارغان. ئىقتىساد توپلاش ئۈچۈن كۆپلىگەن قېرىنداشلار دۇنيانىڭ ھەر بىر تەرىپىدە ياردەم قىلغان. مەن ئۆزۈم دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پۇلىنى تۇتقان بىر سابىق مۇدىرى بولۇش سۈپىتىم بىلەن بۇ پۇل يىغىشنىڭ قانداق تەسلىكىنى بىلىمەن. پۇل دەپ بارغان ۋاقتىدا قۇرۇلتايدىكى ياخشى-يامان گەپنىڭ ھەممىسىنى چۈشەندۈرۈشكە توغرا كېلىدۇ. بىزنىڭ دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا تۇرۇپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مالىيە جەھەتتە ياردەم قىلغان قېرىنداشلىرىمىز بىزنىڭ جېڭىمىزنىڭكى ئەڭ ئالدىدىكى جەڭچىلەر. ئۈچ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھېساباتلىرىنى كەسىپ قېرىنداشلىرىمىز تۇتۇپ كەلمەكتە. رەئىسىمىز دەپ ئۆتۈپ كەتتى، بۇ ھازىر 3 مىليونغا يېقىن بىر ھېساب-كىتاب. بۇ ھېساب-كىتابنى شىركەتلەرنى باشقۇرۇپ باققانلار بار. ھېسابات ئۈچۈن قانچىلىك پۇل كېتىدىغانلىقىنى، نېمە ئىشنىڭ كېتىدىغانلىقىنى، بۇنى ھەممىمىز ئوبدان چۈشىنەلەيمىز. ئەمما بىز ئۆزىمىز تەكشۈرۈپ كۆردۇقكى، بۇ ئىنتايىن توغرا تۇتۇلغان. ئەمما بەزى ۋاقىت، بىرىنچى قېتىم تەكشۈرگەن ۋاقتىمىزدا كۆرۈلگەن بەزى رەتلەشتىكى كەمچىلىكلەرنى فوندى مۇدىرىغا دېگەن ۋاقتىمىزدا دەرھال تۈزەتتى ۋە رەتلەپ چىقتى. دوق فوندىغا كەلگەن پۇللار، مۇدىرىمىز دەپ ئۆتۈپ كەتكىنىدەك، ئىئانە ياردەم پۇللىرى، ئۇيغۇر بەدەل پۇللىرى، كىرىز ئىئانە پۇللىرى، ئىجتىمائىي دىنىي ياردەم پۇللىرى، پروژېكت ئۈچۈن يىغقان پۇللار ھەممىسى ئوچۇق ئاشكارا ترانسپېرېنسى شەكلىدە تۇتۇلغان. دەلىل-ئىسپاتلىرى بار، ھۆججەتلەر بېرىلگەن. بولۇپمۇ فوندى مۇدىرىمىزنىڭكى ھۆججەت ئېلىشقا قاتتىق تىرىشقانلىقىگە مەن ئۆزۈم شاھىت. چۈنكى ئامېرىكىدىن ئۆمەرجاندىن ناھايىتى تەس بىر ھۆججەتلەرنى ئالغانتۇق. تەپتىش ھەيئىتى ئېلىپ بارغان مالىيە تەكشۈرۈشىدە فوندىنىڭ پۇل تۇتۇش خىزمەتلىرىدە مەسىلە كۆرۈلمىگەن. بىز بۇنىڭغا شاھىتمىز. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، 4 يىل داۋام قىلغان ئالتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاينىڭ رەھبەرلىك ئورگىنىدا چوڭ مەسىلە كۆرۈلمىدى. كۆرۈلگەن كىچىك مەسىلىلەرنى تەپتىش ھەيئىتى ئۆز دائىرىسىدە ھەل قىلىپ تۈگەتتى. ھەل قىلالمىغان مەسىلىلەرنى بولسا مۇۋاپىق تەكلىپ، پىكىر، تەۋسىيەلەر بىلەن ئىجرا ھەيئىتىگە سۇندى. 2020-يىلى خىتاي ۋىرۇسى سەۋەبلىك باش ئورگانغا تەپتىشلىرىمىزنىڭكى، بىزنىڭكى ھەر 6 ئايدا بىر تەكشۈرۈش ۋەزىپىمىز بار. كېلەلمىگەن ۋاقىتلىرىمىزدا مانا مەزكۇر بۇ ئۇشبۇ قېرىنداشلىرىمىز مالىيەنى تەكشۈرۈپ، بىزگە دوكلاتنى ئەۋەتتى. بىز بۇنى ئىجرا ھەيئىتىگە سۇندۇق. تەپتىش ھەيئىتىنىڭ كۆپ قىسىم خىزمىتى دوقنىڭ ئىچكى مەخپىيەتلىك دائىرىسىدىكى ئىشلار بولغانلىقى ئۈچۈن، كونكرېتلا مەسىلىلەرنى ئومۇمىي قۇرۇلتايدا ئوتتۇرىغا قويۇشنى لايىق كۆرمىدۇق. خاتىرجەم بولۇڭلار، قۇرۇلتايدا ئىشلىگەنلەر. جانابى ئاللادىن، جانابى ئاللادىن كېلەر قېتىم تەپتىش ھەيئىتىگە مەسئۇل بولغان قېرىنداشلىرىمىزنىڭكى مۇۋەپپەقىيەت بولۇشىنى تىلەيمەن. گېرمانچىدا بىر گەپ بار. Vertrauen ist gut, Kontrolle ist besser دەيدۇ. بىز مۇتلەق ئىشىنىمىز، ئەمما كونترول قىلىمىز. ئەگەر بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى سېپى بۇ قەدەر مۇستەھكەم بولغان بولسا، ئىچىدە جېدەل ماجىرا چىقمىغان بولسا، سىرتتىن جېدەل ماجىراغا سۆرەيمەن دېگەنلەرگە قارىمىغان بولسا، پۇتىغا ئېسىلىۋالغانلارنى تاشلىۋېتىپ ماڭالىغان بولسا، ئىقتىسادى بۇ قەدەر يىغىلغان بولسا، دۇنيادا بۇ قەدەر ئىناۋەت تاپقان بولسا، بۇنىڭ كەينىدە بىزگە ئوخشاش باش تەپتىش بولۇپ، بۇلارنى كۆزىتىپ تۇرالىغانلىقىمىز ئۈچۈن بولدى. بىز خىزمىتىمىزنى ئادا قىلالىدۇق. بەزىلىرىڭلار ئۆتكەنكى قۇرۇلتايدا مەۋجۇتتىڭلار. مەن شۇ قۇرۇلتايدا سۆز بەرگەنتىم. مەن زادى سۆزنى ئاسان بەرمەيمەن، ئەمما بەرسەم تۇتىمەن. مەن شۇ قۇرۇلتايدا دېگەنتىم، مەن بۇ قۇرۇلتاينىڭكى ئىنتىزامىنى مۇستەھكەملەشكە قولامدىن كېلىشىگە تىرىشىمەن دېدىم. ۋە ئاخىرىدا قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ، رەئىسىمىز داخىل، پۈتۈن قېرىنداشلارنىڭكى تەپتىشنىڭ مۇستەقىللىق ھەرىكەتلىرىگە، سۆزلىرىگە، پىكىرلىرىگە شەخسىي قارىماستىن، بۇنى توغرا چۈشىنىپ قارالغانلىقى ئۈچۈن رەھمىتىمنى ئېيتىمەن. ئىجرا ھەيئىتىدىكى قېرىنداشلىرىمىز بىلىدۇ، داۋاملىق يىغىن بولغان ۋاقتىدا تەپتىشنىڭ گېپى زادى قۇلاققا خوش ياقمايدىغان گەپ بولۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىن خوش ياقىدىغان بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارنى ئاللاغا ئامانەت قىلدىم. قېرىنداشلارغا كۆپ رەھمەت. ماڭا 2 مىنۇت ۋاقىت بېرەمسىز؟ بۇ مېنىڭ تەپتىش خىزمىتىم. ئەمدى ئابلىكىم ئىدرىسنىڭ قىلغان بىر خىزمىتى بار. ئۆتكەن 4 يىل مابەينىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن مائاش ئالماستىن، ئايروپىلان بېلەتلىرىنى تۆلەتمەستىن، ھۆتەللەرگە چىقىم قىلماستىن، دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەۋجۇتلۇقىنى، ئىنتىزامىنى، ئىناۋىتىنى مەن قوغداپ كەلدىم. چۈنكى مېنىڭ قىلغان بۇ خىزمىتىمنى بىزنىڭ رەئىسلىرىمىز قەستەن دېمىدى ئەمەس. چۈنكى تەپتىش مۇستەقىل بىر ئورگان بولغانلىقى ئۈچۈن بۇلار بىزنىڭ قىلغان خىزمىتىمىزنى دېسە توغرا بولمايدۇ. ئاخىرىدا ئۆزەمنىڭ دېيىشىگە توغرا كەلدى. قالدىسىنى كېيىن ئاڭلايسىلەر. كۆپ رەھمەت.